rebonsoir encore une fois. Alors, غنشرح هو درس بسيط جدا جدا جدا. الوغ علاش انا كندير هاد الدروس هادي؟ لان كاين الناس كيسولوني في الخاص. راه ملي كيسولني شي حاجه في الخاص ما نقولش لا الدرس راه ساهل غير قلب راه تلقى الاجابه ديالو. راه نحاول نشرح باش الناس يفهموا. كاين الناس كيديروا لي اجابات في سميتو في التعاليق. كاينين الناس اللي هذا الشيء رغم البساطه ديالو كيجيهم صعاب. كاين تلاميذ باقي ما كيفرقوش بين هذا الشيء. الوغ يعني نحاولوا نستافدوا اونصومبل ما امكن. الوغ عندنا دي فيرب كيون ان انفينيتيف اي ار او ميم طون يقدروا يكونوا دي فيرب دو دوزيام جروب ويقدروا يكونوا دي فيرب دو تروازيام جروب. ولكن الصفه المشتركه هو ان دي فيرب عندهم اي ار على فا. نعطيك واحد ان تو بتيت اكزومبل. الا خدينا مثلا le verbe finir. Alors, c'est un verbe à l'infinitif. Il y a IR à la fin. On a maintenant le verbe finir. On a maintenant le verbe réussir. Réussir. ما تكون فيها اس بزاف. شي حاجه اللي غتجيكم ساهله شويه. نديرو ميغرير. ميغرير. alors حتى هي عندها اي ار على fin. Alors d'abord la question qui se pose, finir واش هي un verbe du deuxième groupe ou le troisième groupe, maigrir واش هي un verbe du deuxième ou le troisième groupe. ما عرفناش. Alors l'astuce est très simple. Alors هاد les verbes هادو نحولهم le participe présent. Alors راه ديجا درت واحد الطرف ديال le participe présent. الا كان عندنا le participe présent ديالهم فيهم ils الا كان le verbe في participe présent عنده ils غادي يكون un verbe du deuxième groupe. هذيك تقدر تجي شويه صعيبه لان كاين بعض التلاميذ مازال ما كيعرفوش لو بارتيسيب بريزون. راه داير واحد الدرس ما عقلتش واش شرحته في فيسبوك ولا في يوتيوب ديال لو بارتيسيب بريزون. الوغ كومون فورمي ان بارتيسيب بريزون لان دائما كنسمعوا لو بارتيسيب باسي. هذا لو بارتيسيب بريزون. الوغ باش تجيكم نتوما ساهله ما تدوخوش راسكم بهذا لو بارتيسيب بريزون. كناخذوا لو فيرب كنصرفوه في لا بروميير بيرسون دو بلوريال في نو. الوغ فينير في نو في بريزون دو لاديكاتيف كنقول جو فيني tu finis il finit nous finissons. Alors nous finissons. Alors le verbe عنده ils. D'accord. راه ils sont en int هذه راه بالنسبه بالنسبه le participe présent. باش ما يقولش شي واحد لا راه انا درتي ant ولا درتي ils sont. D'accord. هذه بالنسبه le participe présent. غير هو كاين اللي غتجيهم قضيه صعيبه ديال لو بارتيسيب بريزون باش يحولوا لو بارتيسيب بريزون. كاين بعض التلاميذ اولا غتجيهم قضيه صعيبه. حنا غادي نحولوا فقط نو فينيسون نصرفوا البريزون دو لاديكاتيف. الوغ نو فينيسون عندها ils sont. الوغ لو فيرب اللي كتكون عنده ils sont في لا بروميير بيرسون دو بلوريال هذا كيكون ان فيرب دو دوزيام جروب. ناخذوا ميغرير. ça c'est un verbe du deuxième groupe. Alors nous maigrissons. Ça va عنده ils sont. Ça va un verbe du deuxième groupe. D'accord. Et donc finir ou maigrir sont deux verbes du deuxième groupe. D'accord. Je maigris, tu maigris, il maigrit, nous maigrissons. Vous maigrissez, il maigrisse. Alors quand ça faut le verbe, la première personne du pluriel présente de l'indicatif. نعطيو un verbe واحد اخر. الا خدينا مثلا venir. venir ça هو un verbe اللي عنده في الانفينيتيف اي ار ولكن حنا ما عرفناش واش ان فيرب دو دوزيام جروب ولا ان فيرب دو تروازيام جروب. الوغ فاش غادي نصرفوه في نو لا بروميير بيرسون دو بلوريال في بريزون دو لاديكاتيف. الوغ شو كنقول جو فيان tu viens il vient nous venons. الوغ عندها او ان اس ما عندهاش ils sont عندها او ان اس. Et en conséquence, venir est un verbe du troisième groupe. D'accord. Alors, nous avons un autre verbe. Nous avons le verbe partir. Partir, ça va en infinitif IR. Alors, partir, est-ce que partir est un verbe du deuxième ou du troisième groupe? Alors, tout simplement, on va conjuguer le verbe à la première personne du pluriel. Nous, fâche, le présent de l'indicatif. Alors, chacun boulot. Je pars, tu pars, il part, nous partons. Nous partons. ONS. Alors, bien même, ils sont. Alors, partir est un verbe du troisième groupe. Et les verbes du troisième groupe sont des verbes irréguliers. Irréguliers, c'est-à-dire
qu'ils n'ont pas un radical fixe. Le radical change selon le temps et selon la personne. هذا موضوع آخر. Alors, on récapitule, en résumé. يعني كخلاصة ملي كنبغيو نميزو واحد لو فيرب اللي عنده اي ار كنبغيو نعرفو واش في الدوزيام جروب ولا التروازيام جروب شنو كنديرو on conjugue ce verbe au présent de l'indicatif à la première personne du pluriel اللي هي nous. إلا عطاتنا في nous ils sont هذا كيكون un verbe du deuxième groupe. عطاتنا في nous ons هذا est un verbe du troisième groupe. ولا بان الفيرب du troisième groupe صعابين شويه في لا كونجوغيزون ديالهم. علاش؟ لان ما عندهمش ان راديكال فيكس. لو راديكال شونج. هذاك لو راديكال كيتبدل على حسب لو طون وعلى حسب لا بيرسون. داكوغ. الوغ كان معكم مراد، كنتمنى ان الشرح واضح، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.